سوال دیگری که آمده است میگه زنی که در حالت حیض است می تواند که در نزد داملا یا یگان کسی دیگر دعاخوانی کند؟ یعنی اگر زن در حالت حیض هم باشد، در حالت نفاس هم که باشد، اگر ضرورتی به دعا خواندن باشد هیچی باقی ندارد. یعنی شما را یک کس آمده و دعا خواند میلش بگذار. یعنی شما که در این حالت قرار دارین برای شما یگان گناهی نیست. انشاءالله درست است. حمد به حد آن خدای پاک را که جان بخشید مشت خاک را. السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز، ما قرار داریم در داروخانه شفافرما به شما داروهای طبیعی از اختیار شده را از داروخانه شفافرما را توصیه می‌کنیم. مثلا برای بزبله شدن، برای بغم درد، برای بقوت کردن مردانگی، برای بیماری ژنسکی здоровья، روان‌های تازه سیاه دانه، قیس از گندی و دیگر غیره، برای خراب شدن، فربه شدن، پروستات، بسیار داروها را شما از داروخانه شفافرما میتونید با باوری کامل دسترس نمایید. رقم‌ها در روی اکران زنگ زنید. سوال دیگر، ما از بیکاری در مسجد روزها یعنی خریستیان ها کار میکنیم و معاش ما حلال است، مجبوریم به خاطر پولیابی. یعنی برادرای از ما که در مهاجرت هستند، اولا خدای مهربان همه مهاجرای ما را، همه مسافرهای ما را، همه برادرایی که دور الوطن هستین خداوند نگهبانتان باشه. و سوالی که کردن این خیلی مسئله ها خیلی زیادن. یعنی ما در همون گوییم که مسجد میگن، در همون جاهایی که گوییم معبدهایی که اینها عبادت میکنن، همون کلیسا میگیم، در همون جایهایی برای ساختن کلیسا یا برای ساختن مقصد هر یک عمارت هایی که خاص همون دین نصرانیت هست، خاص جای تعلیم و عبادت چون هست، کار کردن در اونجا دادرای عزیز و برادرای خیلی مهربان یگان گناهی ندارد. پولیوای البته برای شما حلال است، یگان گناهی هم ندارد که شما وقتی میرین نفس های خودتون اجاره دا میمانین و شما برای اونها این امارت ها را میکنین. برای ما از همه مهم برادران عزیز این است که ماها اعتقادمان و میلمان و محبتمان به دین خودمان، دین اسلام است، به قرآن است. یعنی به ساختن آن امارت ها معنای او را ندارد که ما از دینمان برگشتیم یا اینکه ما مقصد دین نصرانیت قبول کردیم. ولی شریعت ما و شما، کتابهای ما و شما اجازت میتین که ما اگر همین خیل کارها پیش برآمد و مبلغ اگر به دست بیاید هیچی باقی ندارد. شما حق دارین که در اینجا کار کنین و مقصد هر مبلغی که به دست میآید برای شما حلال است، زیرا وای مهنت شما هست، وای زحمت شما است. بابای حاجی بسیاری ها خیر میکنند، ویدیو کرده در شبکه های اینترنت میمونند. آیا این ثواب دارد یا نه؟ یعنی خیرهایی که برادران عزیز و گرامی در شبکه ها اگر شما بینید در اینترنت، ما علال خصوص در همین دورانی که گرمی همین کوروناویروس بود یا کووید 19 میگن، از طریق همین اینترنت نگاه میکردیم که در تمام منطقه های روسیه الله برکت دنیا و آخرت چونتید، برادرایی که امکانیت داشتن و شرایط داشتن مبلغهاشون برآورده برای مردم مواد خوراکه خریده و خانه به خانه تقسیم کردن. الله برکت تونتید. بسیار یک گویم
иншоаллоҳ аз худо умед аст ки шумо дар ин кори кардагитон аллоҳ ва расули ӯро аз худтон розӣ гардонидед. ин кори шумо кардин, додарои азиз, касе ки маблағҳоро баровардаву дар ҳамун хел вақтҳо дасти мардума гирифтанд, иншоаллоҳ шумо бо аллоҳ тиҷорат кардед. худо хоҳад ҷои он пулҳо ки ҳама бо пур мешавад, вале дар баробараш ин қадр савобе ки шумо гирифтед, ин қадар гуноҳое ки шумо мағфират шид, ин як фазли худо буд ки шумо бархурдор шидед. бигзор бин ояти қуръон чӣ мегӯяд? агар ҳамура касое ки мисол камера карданд гӯем ё видео карданд ва мардум тамошо карданд ки киҳо маблағ, ҳатто номаҳошонам гирифтанд, ҳатто додагӣ чизҳошонам нишон доданд. аллоҳи меҳрубон сураи бақара ҳам дар ояти 271 ҳам дар ояти 274 бин худои меҳрубон чӣ мега? мега аллазина юнфиқуна амволаҳум биллайли ваннаҳор сирран ва алония фалаҳум аҷруҳум инда раббиҳим вала хавфун алайҳим вала ҳум яҳзанун. аллоҳи меҳрубон мегӯяд он касоне ки молҳошона шаб ва рӯз бин ошкорову пинҳон вақте эҳсон мекунанд, хайр мекунанд, худо чӣ гуфт? фалаҳум аҷруҳум. худованд гуфт ба онҳо мо аҷр метиҳем, назди парвардигор аҷр ҳаст барои онҳо ва барои онҳо ягон хавфе нест ва онҳо ғамгин набошанд. яъне иншоаллоҳ инҳо агар аз дунё ҳам ки гузаранд, мақсади оят ин аст ки инҳо ягон тарсе бояд надошта бошанд, инҳо ягон ғаме надошта бошанд, зеро ки худованд барои инҳо мега бисёр як истиқболи хубе ҳаст. барои ҳамин бисёр муҳим аст бигзор мардум хайр кунад. албатта пинҳониш иншоаллоҳ ки мақсад аз пинҳонӣ кардан, яъне дар ӯ риё нест. агар мо ошкоро ҳам ки мисол хайр кунем, эҳсон кунем, агар ҳамун хос ба хотири худо бошад, риё набошад, агар ҳамун пинҳониш ҳам ки агар дар ӯ риё бошад ё дар ошкорош ҳам ки риё бошад, вай риё ҳаст дигар. худнамоӣ ҳамаи вобаста ба нияти одамай. агар ман ҳамин рӯзаи рамазонам ки бигирам барои худнамоӣ бошад, ё ҳаҷам ки равам барои худнамоӣ бошад, ё ин ки мавъизаам ки кунам барое ки мардум гӯяд бисёр воизи хуб аст, бисёр мавъизаи хуб кардааст, аллакай вақте дар ҳамино ман риё дошта бошам, маълум аст ки инҳо пеши худованд ҳеҷ аҷре надоранд. инҷа фақат масъала як хайр намеравад, ҳамаи ибодат дар ин чиз вобастагӣ дорад. вале касе ки ошкорову пинҳон садақа мекунад, ҳардуш ҷоиз аст, ҳардуш иншоаллоҳ пеши худованд подош мегирад. ин боз як тарғибу ташвиқи хубам ҳаст барои одамое ки оли хобанд, маблағҳо доранд, шароитҳо дорану вале гӯем тамоман ҳиммат надоранд, ғайрат надоранд, дилсӯзӣ надоранд. шояд ки ҳамин наворҳоро бубинанд як сари номус биёяд, шояд ҳамин наворҳоро бубинанд мақсад ҳамун як заррае ки агар имон дошта бошад ҳамун дар ҷӯш биёяд ки охир мақсад ҳамин мардакҳо аз мо чӣ камӣ доранд, чаро инҳо хайр мекунанд ман хайр накунам. гуфта инҳо иншоаллоҳ бо тарғиботай, ташвиқотай. барои чӣ мегӯянд закота эълон кун ки закотай? барое ки мардуми доро донанд ки яъне аз мол закот додан дар коре. аз ин лиҳоз ҳечи боқӣ надорад. дурустай? саволи дигар. як дӯст доштам, баъди чанд вақт фаҳмидам ки хоҳарамро дӯст медорад. ба ӯ қаҳр кардам ва баъди чанд вақт ӯро бахшидам. мардум гуфтанд ӯ ба номуси ту бозӣ кард, бояд ӯро набахшӣ. чӣ маслиҳат медиҳед бобоҷон, чӣ кор кунам? хаяку ин хел аст бародарои азиз ки ана пайғамбар гуфтааст ки ла тусоҳиб илла муъмин. шумо вақте ки рафиқ мегирин, дӯст мегирин, як касеро дӯст бигирен ки вай аз худо метарсида бошад
وقتی شما یک دوستی را میگیرین که حقیقتا فاسقه فاجره، ببین خدا را شکر که اولی مقصد فقط یک خواهر را نگاه کرده است، یک خواهر تا تای چشم کرده است. الله پرده کنه بسیاری از رفیقای را دیدیم که زنهای رفیقاشون را خیانت کردند، مادرای رفیقاشون را خیانت کردند. برای همین اصلا که من امروز هیچ کار توصیه نمیتونم. امروز اون رفیقی را که ما در کتاب میخوانیم یا رفیقایی که مثال حقیقتا رفیق جانی باشد، در این عصر یافتن اینها بسیار نادر است و بسیار غیر امکان است که ما رفیقای را بیابیم که این رفیقها و رفیقای جانی باشند. مقصد که خانه من که در آمد، اولا من باید هر یک آدم وارد خانم نکنم. وقتی وارد خانه کسی را کنم که وقتی رفیقی همون ایماندار خدا ترس که باشد، نظرش مقصد طرف پایان باشد، نه نگاهی او طرف مال من، طرف فرزند من، طرف مادر من باشد. از این لحاظ دادر عزیز، شما اولا در انتخاب رفیقاتون شما خطا کردین. میگن خود کرده را دوا نیست، شما همو خود کرده این. وقتی خداتون همخیلی نفرها را میارین و بعد امکانیت میتین، بعد بسیار همه مردم ما یک سادگی داره که حتی در نبودن همون مردکاشون هم، رفیقای مردکاشون هم مقصد در خانه ها جا میکنن. ما مقصد ممکن نیت ها ما نیتی نیک باشد، خیلی مردک نیست، خانهش هست، ولی از خوف ای، از خطر ای ما مقصد بیخبره. نمیدانیم که سیوم ما پیامبر گو شیطان است. هر آینه شما را مقصد در شبهه میارد، شما را در شک میاندازد. خود در بین شما بعضی مثال الکه وسواس داخل میکند و شما به هر کارهای بدبختانه دست میزنید. برای همین دادر عزیز، انا از این گونه رفیقا مصلحت من همین است که دور باشید. اینها را رفیق نخوانید، اینها رفیق نیستند. آیا رفیق همین است که مرا در نزد دیگر رفیقام، در نزد همسایه هم شرمنده کند؟ وقتی او به خواهر من، به مادر من، به محرمای من وقتی دست درازی میکند، آیا او چگونه رفیق منه؟ خدا رحمت کنه ابن سینا را میگو با دشمن من چو دوست بسیار نشست، با دوست نباید دیگر بار نشست. پرهیز از آن شکر که با زهر آمیخت، بگریز از آن مگس که با مار نشست. ولی یک دوستی که با دشمن میشینه میگه با او نشین. چگونه این دوستی که در حق خواهر من چی بدبختی‌های را میکند، اینا من چگونه دوست خوانم؟ این دشمنای ما هستند.